السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہندکو اسلامی و دینی چینل اتا تساں دا اپݨا بھرا محمد فاروق عرف بابو تنولی بہت ساریاں دعاواں نال حاضر تھئے۔ اے رب العالمین، اساں ساریاں کا وسعت والا رزق عطا فرما، ہدایت اور عافیت والی زندگی نصیب فرما۔ سب توں پہلے اسی سارے مل کے آقائے دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات اتے درود شریف پڑھدے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہندکو اسلامی و دینی چینل اتا تساں واسطے مسائل، فضائل، وظائف اسی گھن کے حاضر ہوندے۔ تساں اڳے ہک ہی عرض تھی، ویڈیو آخر تک ݙیہدے کرے اور شیئر ضرور کردے کرے۔ اڄ تساں کا میں جیڑھی ڳل ݙسݨا چاہندا، بہت اہم اور ضروری ڳل تھی کہ عورت مرد دی نظراں وچ گھٹیا ترین کس وقت ہو ڄلدی؟ عورت مرد دی نظراں وچ کس ویلے چڑھ ڄلدی؟ عورت دی عزت مرد دی نظراں وچ کس ویلے کم ہو ڄلدی؟ اس دی کجھ چیزاں تھیں، کجھ وجوہات تھی، جنہاں وجوہات دی وجہ توں عورت دی عزت مرد دی نظراں وچ کم ہو ڄلدی۔ اس وچ سب توں پہلی جیڑھی وجہ تھی نا، غور نال سݨیا، سب توں پہلی وجہ تھی زبان درازی کرنا۔ اگر کوئی عورت اپݨے خاوند دے سامݨے زبان درازی کردی، تیز زبان چلاندی، اس دی وجہ توں خاوند دے سامݨے اس دی عزت وچ کمی آ ڄلدی۔ اگرچہ بعض وچ او ہک ݙوجھے نال اسی طرح ہوندے، لیکن او زبان درازی، زبان دا زخم دل وچ نہ نکلدا۔ دوئی شے، ہمیشہ مرد اگر کوئی ڳل کردا نا تے اوڑا الٹا مطلب کڈھݨا جیڑھا تھے نا، اے بھی عزت وچ کمی آݨدا۔ عورتاں پتہ کی کرنی؟ مرد جیڑھی ڳل کردا، شوہر جیڑھی ڳل کردا، اس دا الٹا مطلب کڈھݨی۔ اس وجہ توں بھی عورت دی عزت وچ کمی آ ڳیندی۔ اور تری ڳل پتہ کی تھے؟ عورتاں مرداں دی خواہشات دا خیال نہ کرنی۔ عورتاں مرداں دی خواہشات دا خیال نہ کرنی۔ اے خواہشات دا خیال نہ کرنا، اے بھی جیڑھا تھے نا، عورت کا مرد دی نظراں وچ سٹ چھوڑدا، عورت دی عزت مرد دی نظراں وچ کم ہو ڄلدی۔ لہذا عورت کا چاہیدا اپݨے خاوند دی خواہشات دی عزت کرا، اپݨے انہاں خواہشات کا پورا کرا۔ اور پتہ اڳے کہ مرضی دے بغیر بہت سارے کم کر چھوڑنی۔ اس وجہ توں بھی چوتھی شے کے تھی؟ مرد دی مرضی دے بغیر بہت سارے کم کر چھوڑنی۔ اس وجہ توں بھی عزت ختم ہو ڄلدی، نظراں وچا چڑھ ڄلدی۔ لہذا اپݨے مرد دی مرضی دے بغیر، اپݨے گھر والے دی مرضی دے بغیر کم نہ کریاں۔ اور پنجویں شے جیڑھی تھی، ہک خاوند تھے، ہک شوہر تھے، او اپݨی بیوی دا احساس کردا، خیال کردا، دیکھ بھال کردا، لیکن اس توں باوجود بھی گلے شکوے اکثر اور بیشتر ہوندے رہندے۔ لہذا اے جیڑھے گلے شکوے اکثر اور بیشتر ہوندے نا، اے گلے شکوے نظراں وچا سٹ چھوڑدے۔ تے پنج شئیں دیاں، اچھا، زبان درازی کدے بھی نہ کریاں، اپݨے خاوند دی ڳلاں دا الٹ مطلب کدے بھی نہ کڈھیاں، اپݨے خاوند دی خواہشات دی خیال کریاں، اور خاوند دی مرضی دے بغیر کوئی کم نہ کریاں، اور اگر احساس کرݨ والا تھے تے گلہ شکوہ نہ کریاں۔ ماڑے جتنے بھی بھرا تھے، اس ویڈیو کا اپݨیاں بیویاں تک، اپݨیاں بچیاں تک، ماواں تک ضرور پہنچائے۔ اسی سارے بچیاں دے پئے تھے، سمجھ آئے کہ نہ؟ ماواں دی اولاد تھے، بھیݨاں دے بھرا تھے، اپݨیاں جتنی بھی استی ماواں بھیݨاں تھیں، اس ویڈیو کا ضرور انہاں کا پہنچائے تاکہ ان دی اصلاح ہو۔ السلام علیکم۔